سلام تنبب زلخم وبصحبكم كبرات تقاتلتي تግራይ ስሪ ሚዲያ ነሳዓዝ ሓዝናዮም ዜናታት እንሆ በፈለማ ድማ ሰበር ዜና ጀነራል ታደሰ ወረደ ወረደ ጊዜያዊ ምሕዳር ፕሬዝዳንት ኮይኑ ተሸይሙሎ ተባሂልሎም سلام كبرات تقاتلتي ساتلايت تلفزيون استنا كمي تمسيو ساتلايت تلفزيون كم دما محبراو مرحبيتات تكاتاتلونا زلخم كم زتريو زلخم ازي واقداسي وانا وزينا ان حزب تግራይ ون بسرات زخونه زينا هلا كم زتريو زلخم جنرال تادس ورده بريزيدنت ጊዜያዊ ምሕዳር ትግራይ ኮይኑ ተሸይሙሎ ምንጭታት ከም ዝحبሩና ምናልባት ጽባሕ በወግዒ ይግለጽ ኸውን ብዝኾነ እሱ ይትቀንዲ ዜና أب عد قدام بعتقات زتقتل منسي منناتو تفليتم ناي مجمرتا قداي قتلت أب منسي برهانو كحساي ود كحساي هاجي زبحل كم زتفصمن أب عدلها ندادي كتما عد قدام زسرح مخان تفليتلهم سنسرعت قبرو أب وجرات بحري صبا تفصيملهم حلافي صطتا بيرو زبا مبرق تقرالك يدو تعفينو كابزو السدكال اي معالتي اعصيرلهم كساب حزد هايو اي ترخبن تباهيللهم مزيت تحيزو بغيزاو منغستي ام حدار زبا مبرق كوينو تشمو سلمون تكوم شم زرزر زقصرن زقتلون ووط يكبل قليصوم غسغاساي حساب زلو موغنات ازي چكان غجلس شم زرزر فليو بعصبا دق حزب بزيكون عطقات كهدن كعفن كقطقط كقتل كاسر كچو يرالو انت نلوطي زقبل حيل جن بحساب زفل كلنا بمدرخ يمصنا بلا زساتف حيلي كمون ببيت فرد تئزاز زوطلون ببوليس كود امبر عطقات اوافيرو مأتو موصي زي خل مخانو اي قربا ابنت زوبا مبرق ناي فساهي لاي موساد يكاليوم تئزاز بيت فرد وصلو زنبره فساهي لاي نايم بيتا مدرك مرح زفق الديمقراسي يزلو اب تግራይ انت زغجلغن كاب بيبين فانون شعبيان لعلي حزبنا عفين يركب حزغه حزبي باندامون مخانو تردي كادو كبليو اكافيل زلوم مزيته تحيزو دما بغيجاو محدار تግራይ محدار دوبو مبرق كوينو تشومه صغاي غبره تخله ابزعل زي مጨረሻ زي بلنا ايشتي مكينا على عصاي حلف الله نابيد اهدما بليتو كبل غوتت ستالين هايله ددبيت نقونا تنبين ديو نبره إرترا زبل يهادمو ألو زعينتو ملئخت الزلو أبا محبراو ميديا قصو بعصر تحرس عدد نايليتي أم حلالي فلوم حزبنا ببنكታት ገንዘብ ከውጽ አስቤዛ ከዕድግ መጓይ ውጽ ዝምቡ ሓበሬታን ብርዝኾነ ይኹን ሓቅ መሰረት ይብሉን ስለዝኾነ ህዝቢ ብዝምቡ ዓብ መሬት ዘለ ሓበሬታ ክደናገር ይብሉን ኢሉ ጉባኤ ዘካሄደ ህወሓት ምክትል ቦምበር ጉባኤ ዘካሄደ ህወሓት አይታማን ነሰፋ መጋቢት 4 2017 ዓ.ም ንጋዜጠኛታት ኣብዛብዎ መግለጺ ህወሓት እምነሲነሎም ንዝበሎም ወከልቱ ነበር አልዒሉ በመሰረቱ ውዕል ብሪቶሪያ ጊዜያዊ ምሕዳር ይዘማዕራር ዘሎም ዝበላ አይታማን ህወሓት ኣብ ጊዜያዊ ምሕዳር ዘሎ 50 خدمر حدا يمعرارلهم بر حدش نجر يلن إلهم هو حتى بجاو من محدار كابزلو 14 بوتان حموشة راح يتوكيو زد ما جبون حلاف النوتن دافت صمنبر ما فنكر منقسي فوت صم جه جايلو أي تأمان نصراو تجري كم حيلي كونيل كم بتان دأمبر دي أركي فتصم هاي عنك أفنان زولو أي تأمان بزيتوها بكاسلتان نلعلو تمرار حسراو يتمقد زي لك تقبل نزي ولن إلو دمالهم DDR كيف تصم زعنك أفنا نحن ينبر من قصة إثيوبيا توسخو زبل زرباون لو ما عندك زرب نسمع لنا كم تبي ترجع جام خنولات نحنا جزاو محدار تجري إذا لو كل فم مرارحة أب مرجعات لولاو جزاء تجري مالتون أب تحت ورر تزلوا حزبنا حرق وص لولاو نتنا نسخ وص استفنا قالون استسدتون وجناتنا نمربتهم عم ملاس كابس من بريتوريا وصع بزخنا من قدي أمس من قصة إثيوبيا بهراو كوميتي زبها الأتيوم تلم بموصع نبري فرندم بزخيد من قدي مرحوا له أقباب النتي ولون زبل قال سنا جبرناس أن إحنا هنا لو ما أنت تأمين الله بقلسي حق نزت حسن حق خبر نزت قص أكل نمعن كاف نهزبي كوينات متأكل كامر باش مشكات حلاف الناس جودو من قص آسيو سلازوانا هزبي بيتا بزلو زنبو حبريتا كبنكتات جنزب موسى نباس فيزا معداق مجاز أمسلو جوجات حبريتا أب مقرم تقطعت على سرح كسرح له كبل تحساسي بلهم لازم حق من قصتي زخبر نسمى مع بريتوريا زخبر سلام اللي إحنا نتنزل زخبر قدامنا زخونا نازل صعب نجار أيقونة التجري كاب تفزيعة تفصيلي سلازم زي تأساسي رودن استدلال نجار الله بتدقاقامي بقى تام بتزاورن مزبوطاي
መንግስት ኢትዮጵያ ኢዱ ከእትወሉ ጣልቃ ከእቱ ዘግብር ጻውዒታት ንሰምዕ ኣለና ሎሚ ጌታቸው ኣብ ሚድያታት ዝሃቦ በዲሳባ ኣይተ ጌታቸው ረዳ ድማ ኣብ ሎም ዕለት ዝሃቦ ሓድሽ ቃለ መሕተት ካብ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ስልክ ተደዊለይ ናብ አዲስ አበባ ከይደ ክብል ገሊጹሎም እቲ ቀዳማይ ሚኒስተር አባይታ ዘሎ ኩነታት ንኸብረሃሉ ይጸውዕኒ እዚ ጉዳይ ምስ ጥራሕ ዘይኮነስ ምስ ገለ ዲፕሎማስኛታት ምዕራብ ይዘራረብ ዘለኹም ምስ ቀዳማይ ሚኒስተር ዘለና አኼባ ክውድእ ኣለኒ ኣብ ዝቕጽሉ መዓልታት ካልኦት አኼባታት እውን ኣለውኒ ኣብ መጀመርታ እቲ ዝቕጽል ሰሙን ናብ ትግራይ ክምለስ ንስዩ እቲ መደብ ክብል ኣፍሊጡሎም ጌታቸው ገለ ወታደራት ማሕተብ ኣብ ምንዛዕ ተሳቲፎም ኣለዉ ማለት ሙሉእ ሰራዊት ትግራይ ንሓደ ጉጅለ ሕወሓት ይደግፍ ማለት ኣይኮነን ኣነ ብዙሓት ኣባላት ሕወሓትን ሓይልታት ትግራይ ጸግዕቲ ግያዊ ምምሕዳርዮም ወሲዶም ዘለዉ በትሕዝ ዝረአ ዘሎ ገልጠምጠም ዝደልይዎ ሰባት ግን ከም ዘለዉ ግልጽ እዩ ክብል ገሊጹሎም አባል ውድብ ናጽነት ትግራይ ውናት ዝኾነ መምህር መንገሻ ግርማይ ኣብ ከተማ ሳምረ በጉጅለ ሕወሓት ተኣሲሩሎ ክትብል ኣፍሊጣ ውድብ ናጽነት ትግራይ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዓሲሉ ዘሎ ወጥሪ ቅድምና በወግእ መምርሑ ደው እንተዘይሉ ካብ ቀርና አፍሪካ ሰጊሩ ጠንቅስጋ ዞባ ቀይሕ ባሕሪ ከም ዝኸውን ዲፕሎማት ሕብራት አሜሪካን ሕብረት አውሮፓ ናፍሊጦም ኣብዋን ምሕደራ ጆ ባይደን ምክትል ፍሉይ ልኡኽ ቀርና አፍሪካ ዝነበሩ ፓይቶን ኖፍን ተወካል ሕብረት አውሮፓ ብቀርና አፍሪካ ዝነበሩ ናብ ዝሕዚ እዋን ድማ ፍሉይ ተወካል ሕብረት አውሮፓ ብምብራቕ አፍሪካ ዝኾኑ አሌክሳንደር ሮንዶንስን ንመጽሔት ፎሬን ፖሊሲ ኣብ ዘስፈረው ጽሑፍ ከም ዝገለጽዎ መንጎ ክልቴን ሃገራት ዘሎ ወጥሪ ናብ ወግእ ቅድመ መምርሑ ብኣግኡ ደው እንተዘይሉ ንዞባ ቀይሕ ባሕሪ ጠንቂ ህውከትን ዕግርግርን ከም ዝኸውን ሓቢሮም ብመሰረት እዚ እትሕዝ ዘሎም ወጥሪ ናብ ወግእ እንተምርሑ መጀመርቱ እውን መወዳእቱ እውን ከም ዘይፍለጥ ብምግላጽ ሕብራት አሜሪካ ነዚ ውጥን ውግእ ገና ከሎ ደው ክተብሎ ጸዊዖምሎም መንጎ ክልቴን ሃገራት ዘሎ ወታደራዊ ምቅራባት ልዕልቲ ናይ ቃላት ጽርፍታት ከም ዝኾነ ዝገለጹ እቶም ዲፕሎማት ኣብ መንጎ መሪሕነት ፖለቲካ ትግራይ ተፈጢሩ ዘሎ ምትፍናን ድማ ነቲ ዘይተርፍ ዝመስል ውግእ መጠኑ ከስፍሖ ከም ዝኽእል ወሲኾም ሓቢሮም ብተመሳሳሊ ክልቲኦም ወገናት ኣፈላልዮም ንጎኒ ገዲፎም ኣብ ትግራይ ሰላም ንምስፋን ትርጉም ዘለዎ ወዘተ ክግበር ፋውንዴሽን ሰላም አውሮፓ ጸዊዕሎም ኣመራርሓ ሕወሓት አጀንዳ ዓለማዊ ሰላም 2030 ኣቆጻጽራ አውሮፓውያን ብምድጋፍ ንኩሉ ዓይነት ዓመጽ ብምንጻግ ብሰላማዊ መንገዲ ጎንጽታት ምፍታሕ ብምስራሕ ንሰላም ዘለዎም ተወፋይነት ደጊሞም ከረጋግጹ ኣገዳሲ ይብል እቲ መግለጺ ምዚ ተታሒዙ ሃገረ ፈረንሳይ ንበጻሕቲ ዓዲ ዜጋታት ማለት እውን ቱሪስታት ናብ ትግራይ ከይገሹ ኣጠንቂቓላ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሃገረ ፈረንሳይ ሎሚ ኣብ ዘርግሖ መግለጺ ከም ዝሓበሮ ንበጻሕቲ ዓዲ ዜጋታቱ ብሰንኪ መንጎ መሪሕነት ሕወሓት ብዝተፈጠረ ወጥሪ ናብ ትግራይ ካብ ምጋሽ ክቁጠቡ ኣተሓሳሲቡሎም ኣብ ትማሊ ዝወዓለ ውዕሎ መጋባእያ ጉዳይ ቀትለት ልዋም ገብረ እግዚአብሔር ዝርኢ ማእኸላይ ቤት ፍርዲ ዞባ መቐለም ተኸሳሲ በዓቃብ ሕጊን ዝቀረበሉ ክሲ ይከላኸሉ ኣይከላኸሉ ብዝብል ብይን ተቆፂሩ ከም ዝነበረ ዝፍለጥ ኮይኑ በዚ መሰረት ድማ ቀዳማይ ተኸሳሲ ዝኸሰሰሉ ክሲ ክከላኸል ካልኣይ ተኸሳሲ ድማ ንዝቀረበሉ ክሲ ብቑዕ መረዳእታ ኣይቀረበን ብዝብል ነፃ ተሰናቢቱሎም ናይ ቀዳማይ ተኸሳሲ መከላኸሊ ምስክር ንምስማዕ ቆፀሮ ብዕለት 2 ወርሒ 8 2017 ዓመተ ምህረት ሰዓት 3 ተዋሂቡሎም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ንሰዓት ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩም የሚመስሉ ነይሮም ሰላምን ርግኣትን ንህዝብ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ